السلام علیکم، آر ویور، امید کرنا سارے بہن بھائی ٹھیک ہو۔ اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے ساݙے علاقے اڄ آ ڳئی ہے بارش اچانک، سورج بالکل ایویں سرک تے کڑکدا کھڑا۔ تے اے کݙے ڳئی، کݙے ڳئی؟ اے دھانتی ہے یا بارش نال دھانتی؟ بالے نال، کجھ بالے دا۔ نلکے دے اتے نہاندی ودی ہم، تلکے دا، ڈھٹھی اتھاں۔ تے ہاں، ساݙا گھر دے اتھے ہی ڈھٹھی۔ اچھا، ڈھٹھی ہی ونڄ؟ اتھے ہی ڈھٹھی۔ دیوار دے اتے گالا لا ݙتے۔ اچھا۔ تے بارش وچ ودی دھاندی تے ڈھٹھی جو ہے گارا لڳ پئے۔ بھلا کجھ نلکے تے دھاتی ہے تے کجھ بارش وچ۔ ایویں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ اچھا۔ اچھا، ہݨ نکل آئے سے ٻاہر، ٻاہر ہوا ہݨ گھلݨ پئے ڳئی۔ اے کھجی کوں چیک کرو، ایندے بھوترے چھڑیاں بھل کے لݙدیاں کھڑے، جیویں کہ نال سوانجݨا کھڑے۔ تے ہوا ماشاءاللہ ہݨ لے پئی ہے، ہݨ لڳدی ہے کجھ بچ ویسوں۔ ایویں گودا؟ بالکل گودا، مردے آ تے گرمی اتنا ہی شدید۔ اچھا، جنے بارش آئی ہے، کوئی پتہ لڳے؟ بالکل پتہ لڳے۔ اچھا۔ دھپ نکتی کھڑی، بارش شروع تھی ڳئی ہے۔ ایویں سورج بالکل سر دے اتے ہے۔ سر دے اتے۔ ول بارش دے بعد جیڑھا موسم بݨے، او پچھو نہ ول۔ ایویں نا؟ ایویں حبس تھی ڳئی ہے۔ حد کنے زیادہ۔ ہݨ ماشاءاللہ ہوا تھوڑی تھوڑی لاندی پئی ہے۔ ݙیہدے پئے ہو، پہلے اساں کپڑے کنے وی ٻاہر ودے ہاسے، لیکن اڄ تہاکوں ݙکھویندے پئے ہیں اساں اپݨا علاقہ۔ اے وی ہے ساݙا علاقہ۔ تے ݙوجھی جیڑھی ڳالھ ہے نا سئیں، جتنا وی پتلیاں ڳلیاں اڄ تہاکوں وزٹ کرویسوں، اتھاں دا نال کھجیاں ہن یا کہ کوئی ماحول ہے، او ڄل تے تہاکوں ݙکھویندے ہیں۔ تساں رہݨے ساݙے نال نال۔ جیڑھا وی بھرا ساݙے چینل تے نواں آیا ہو، سب توں پہلے کر گھنو سبسکرائب تے اڄ دی کریندے ہیں مزیدار ولاگ شروع۔ ایویں گودا؟ بالکل۔ ہاں۔ اے ݙیکھ۔ اے ویسے سالا ویڑا سوہݨا سوہݨا تے مٹھا مٹھا۔ کݙے ویندا پئے؟ کݙے ویندا پئے؟ ہیں؟ کݙے ویندا بھائی؟ اٹھ تے، اٹھ تے۔ ادھر آ۔ اوئے، اٹھ تے بیگڑ بھی۔ تو اٹھ تے، اٹھ تے، ادھر آ۔ اے۔ ادھر آ۔ اوئے۔ اچھا ویور، تو کیا کہسے بھئی، ویندے پئے سے اپݨے سالے کنے، لطیف سیٹھ کنے، ٻہوں ہی بٹولیا تے مزیدار بندہ ہے۔ اے چیک کریسو، ساری دیہاڑ باغ تے پہرا ݙیندے وے، ٻیا کوئی کم ہی کو کائنی، کوئی کم ہووے۔ اٹھ تے آ۔ ٻیا کوئی کم کائنی۔ ہے؟ ٻیا کوئی کم کائنی۔ کوئی کم کائنی۔ اچھا، اٹھ تے آ، ڳالھ تے سُݨ۔ اے، تیکوں نہیں؟ اے ݙیکھ، اے یار، اٹھ تے آ، ڳالھ سُݨ۔ ہلے، اوئے۔ تیکوں نہیں کٹے سہی با، اُݙے ہی ڄل۔ اُݙے ہی ڄل جتھوں آئیں۔ اُݙے ہی تر ڄل۔ باغ توں ڄلدا۔ تیکوں نہیں؟ تے سگا تے ساری دیہاڑ ٻہہ ٻہہ ترا ویندے وے سلیا۔ اے زیادہ تر اینکوں گرین ہی پسند ہے، جیویں کہ ݙیہدے پئے ماحول پیارا پیارا نا سئیں۔ اے بالکل کھوہ دا ݙیݙر جیکوں آہدن، اوہو ہے، ٻاہر نکلݨ اینکوں دل نہیں آہدا اتھوں۔ خیر، اے چیک کرے تو ساری دیہاڑ اتھے ہی باغ وچ ٻیٹھے رہندے، گھر توں ایندا دل ہی نہیں آہدا ونڄݨ۔ تے اڄ ویور ڳالھ اے ہے جو ساݙی جیڑھی کہ ٹیم ہے، اوندے وچوں کافی بندے گھٹ ہن۔ اے تھی ڳیا ساݙا کیمرہ مین، جتنا وی ٹوٹل ویڈیو ساݙی بݨدی ہے یا ایڈیٹنگ تھیندی ہے، تھمب نیل وغیرہ وغیرہ جتنا وی بݨیندن، تے اے خان صاحب ہوݨی بݨیندن۔ تے پچھوں اے تہاکوں نظر آندا پیا ہوسی سیٹھ ادریس خان تے پرلوں سمیع اللہ خان لغاری، لغاری نہیں، سٹھاری۔ تے اڄ نکل آئے ٻاہر، چلو بھئی اساں کہ تھوڑا جیہا ولاگ وی بݨا گھنوں۔ تے اتھاں جیڑھا ایسا نا سئیں، پچھے ٻکریں دا یا کہ جیویں باقی جانوریں دا کریندے ودن گھاہ، تے تہاکوں ݙکھویندے اے ٹنڈاں ٹوپے یا اے چیک کریسو۔ گھاہ ݙکھالاں کیویں چاتی ودی؟ ہتھے نال پٹیندا ودی، ݙاتری نال؟ ہتھے نال۔ ہتھے نال؟ تے ماشاءاللہ ساݙے علاقے دے چھوہر چھوٹے چھوٹے بچے وی کافی ایکٹیو ہن دے۔ تے اے چیک ہے بھائی، توں گھاہ کریندا ودی؟ ہاں۔ ٹھیک ہے۔ تے اے کھڑے وݙا، انہیں کوئی ݙے جپئی کھڑے، جنگل اچ چھوہر چھوٹے چھوٹے ڳئے ودن تے آپ ٻاہروں کھڑے اے۔ ہاں گودا، ٻیا سݨا، فٹ ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ چوکھی دیر ہے گھاہ کرݨ کوں؟ گھاہ کرݨ کوں۔ کریندے ودی؟ تے پرلی سائیڈ توں ودن ٻکریاں، بلکہ ایں کھجی دے پرلی سائیڈ توں ول ڳن نا تے تہاکوں ݙکھاواں، ماشاءاللہ ٻکریاں وی ٻہوں پیارے ہن پیا۔ تے ڄلدے پئے ہیں ایں سائیڈ توں۔ وت اڄ ساݙا دل آہدا پیا اپݨے دوستیں بھراویں واسطے، جتنا وی ساݙے فین ہن، ویور ہن، انہیں واسطے ویڈیو کیوں ہی نہ اڄ بݨا گھنوں۔ تے ماشاءاللہ ٻہوں ہی دل خوش تھیندے، جتنا کہ تساں ساݙے نال سپورٹ کریندے پئے وے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ایویں اساں وی تہاݙے نال سپورٹ کریندے پیسے اور انشاءاللہ کریندے رہ ویسوں۔ تے سنگت، اے چیک کریسو، راستے بالکل ہی پورے سورے ہوندن ماشاءاللہ۔ اے ٹوٹل ہی جانوراں دا گھر آہدا پئے، ڄل تے اوں سائیڈ دے تہاکوں ݙکھویندے ہیں ماحول۔ اچھا تے سنگت، جوں ہی میں اتھائیں کر پہنچا تے اتھاں ہک رادھا کھڑے، رادھا کیا بلکہ آپے قدرتی تھی ڳئی ہے امب دا ٻوٹا، اے جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی اوں سائیڈ تے۔ تے جݙاں چھوٹے ہوندے ہاسے نا سئیں، امبیں کوں ڳلیندے ہاسے ودے، جتھاں ہی کوئی پودا رادھا کھڑا ہووے تے ایویں دل خوش تھیوݨ پئے ویندا ہئی۔ جیویں ٻچیں دے واسطے دل خوش تھیندا ہئی، مرغیاں آلے یا کہ بدکیں آلے۔ اوں توں بعد ایویں شرارتاں ساری ݙیہاڑ کم ہی ہوندا ہئی۔ تے ساݙا ٹیم ممبر ہک اے آ ڳئی وے، اے چیک کریسو، کلھیں نلکا گڑیندا پئی وے تے کلھیں ہی پاݨی پیندے پئے، او وی عینک پا تے۔ تے کمنٹ تساں لازمی ݙسݨے، عینک پا تے کیویں بندہ آسانی نال پاݨی پی سڳدے یا ایویں محسوس تھیندے منہ تے جیویں چھکا ہووے، بلکہ اکھیں دے اُتے ہوندی ہے۔ تے اے وت سارے ٻیٹھن کیمرے مین، اڄ انجوائے کراوݨ واسطے ٻاہر توں نکل آئے ہیں۔ اے وت یار تھی ڳیا۔ تے ساݙا جیڑھا کہ فنی اداکار ہے، ٻہوں ہی مشہور، حقیقت ویڈیو جݙاں بݨیندوں نا سئیں، ول جتنا کہ ساݙیاں صفتاں تھیندین یا کہ ڳالھیں تھیندین، او میکوں تاں کوئی ڳالھ نہیں کریندے، جتنا وی ساݙے علاقے والے ماشاءاللہ الحمدللہ ساݙے نال سپورٹ کیتی پئن، کافی سارے ساݙے پیارے دوست ہن، عزیز ہن، محسن ہن۔ لیکن او جیڑھے کہ ساݙی ٹیم ہے نا سئیں ڈرامے بݨاوݨ والی، چھوٹے چھوٹے چھوہر یا کہ جیویں اے اداکار ٻیٹھے، تے انہیں نال او زیادہ گپ شپ لیندن۔ ہاں سئیں، اڄ تہاݙی ویڈیو ݙٹھے سے، او بھی تے او بھی۔ اوں توں بعد مہک ملک والی جیویں کہ بݨایا سے، ٻئے ڈھیر یعنی کہ ویڈیو بݨائے سے تہاݙے سامݨے، فنی ویڈیو۔ تے انہیں کوں زیادہ اے عوام تنگ کریندی ہے۔ میں تاں ایویں آہدا انہیں دا دل خوش تھیندا ہوسی، چلو بھئی ٻٹ کڑاک لا گھنوں۔ کافی اینجھے بندن جیڑھے کہ اساں نہیں انہیں کوں ڄاݨدے بھئی ساݙے اے ویڈیو ݙیہدے کھڑن یا کہ کائنا، لیکن ݙیہدے پئن، کمنٹ ہی کریندن، اوں توں بعد لائک شیئر وی کریندن۔ ٻہوں ہی مہربانی ہے تمام دوستیں دی، اللہ پاک تمام سارے ݙیکھݨ والے دوستیں کوں سلامت رکھے۔ تے یار کم بݨدا وی ایویں، ہک ݙوجھے دے نال سپورٹ کریسوں، ہک ݙوجھے دا ساتھ ݙیسوں، ول ونڄ تے کتھائیں کامیاب تھیسوں۔ تے الحمدللہ جیویں کہ صحیح طریقہ ہوندے اساں او استعمال کریندے پئے، اللہ پاک انشاءاللہ تہاکوں ساکوں یکیں کوں کامیاب کریسی۔ آمین۔ تے ادریس خان کنے پچھدوں ہاں، گودا جنہیں ویڈیو بݨیندی ہے، مثلاً کوئی فنی کیویں کوئی پریشانی یا کوئی مسئلہ مسائل محسوس تھیندے؟ سئیں، زیادہ پریشانی تھیندی ہے۔ اچھا۔ 2 منٹ دے کلپ بݨے ہوندے خراب تھی ویندے۔ اچھا۔ ݙیکھݨ والا تے آہدے 5 منٹ دی ویڈیو اے تے 5 منٹ لڳے ہوسن۔ صحیح ہے۔ پتہ ساکوں کتنا ٹائم لڳ ویندے۔ ݙیہاڑ ݙیہاڑ لڳ ویندی ہے ہک ویڈیو بݨاوݨ تے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں سمیلا، توں ݙسا کیویں، جیویں کہ اداکاری کریندی، ٹنل ٹوپا توں ہی بݨیا ودا ہوندی، تے اے ݙسا کیویں اداکاری کرݨ سکھا ہے یا کہ مشکل ہے؟ سب توں وݙی ہے یا اداکاری اوکھی ہے۔ اچھا۔ ہاں۔ اے ٹھیک۔ ولاگ تے اتنا ٹائم کائیں لڳدا، نہ اتھاں ٹائم لڳدے، نہ بندہ ایہو تھیندے۔ ہاں، تے فنی ویڈیو تے ویور کافی سارا ٹائم لڳدے، اوں توں بعد سوچݨے پوندن الفاظ بھی کیڑھے طریقے دے الاوݨے، کیا ہے کیا نہیں، کیونکہ اکثرا ہی فیملی ممبر بھی ݙیکھدن، یعنی کہ گھریں وچ۔ تے کوشش کریندوں اینجھے الفاظ ساݙے منہ وچوں نہ ہی نکلن تے بہتر ہے، جیندی وجہ کر تے ساݙے ویوریں دی، ساݙے فینیں دی دل آزاری تھیوے۔ تے کوشش کریندے ہیں جو ٻہوں ہی اچھی تے پیاری ویڈیو ہووے، کھلݨی ہسݨی، جتنا وی سارے دوست ݙیہدن، صرف کھلݨ ہساوݨ واسطے۔ ہر ݙوجھا بندہ ٹینشن the شکار ہے، ہر ݙوجھا بندہ پریشان رہ ویندے، ہر بندے دے کجھ نہ کجھ پریشانیاں، کوئی مسائل، کوئی کیا، کوئی کیا۔ چلو بھئی، اگر کوئی بندہ ویڈیو ݙیکھے تے اونکوں پیاری تے اچھی، اوں توں بعد کھلݨ ہسݨ والی ہووے، تے ہوندے وچ کوئی اینجھے غلط الفاظ نہ لائے ونڄن۔ ٻہوں ہی گریز کریندوں، کوشش کریندوں۔ تے بقایا ساری ویڈیو وچ کتھائیں غلطیاں ساݙے کنے تھی وی ویندیاں ہوون، تے لازمی تساں کمنٹ وچ ݙسا ݙتا کرو بھئی اے جیڑھی ہے نا ویڈیو تہاݙی صحیح نہیں بݨی یا ایں چیز دی گریز کیتا کرو۔ لازمی تساں وی رہنمائی کرݨے، کیونکہ تساں ہی ساݙے فیملی ممبر ہیوے، تساں ساکوں ہر ڳالھ لازمی ہی ݙساوݨے۔ ہاں بھائی جان، ٻیا کوئی چیز ݙساوݨا چاہندے ہو تساں؟ یا زیادہ محنت ہی پچھلے دی ہے۔ اساں تے ویڈیو بݨائی تے ویندوں پئے۔ اچھا۔ او لفظیں کوں ملیندے، لفظ کٹیندے، صحیح ہے یا کائنا۔ ہاں، ترتیب ݙیوݨا بقایا۔ اے بھائی جان وی آیا کھڑے نلکے تے پاݨی پیوݨ واسطے۔ اے تہاکوں زوم کر تے ݙکھویندے پئے۔ ولا ایں پتریں دے لوگ ہیں یار، تلے تر کر، بائے بائے تے کر چا۔ وݙیاں حیاتیاں، وݙیاں حیاتیاں۔ تے باقی کافی کیمرے مین دی وی اپݨا سپورٹ ہے ساکوں، الحمدللہ ٻہوں ہی اچھا ساݙے نال ورتدا پئے۔ تے ویڈیو ساری بݨاوݨ، ایڈیٹنگ کرݨ، ڈھیر سارا ایندا وی کمال ہے۔ بلکہ جتنا وی ساری ٹیم ہے، سارے کوں تہہ دلی سلام کریندے پئے ہیں۔ تے جتنا سارے ویور ہن، ݙیکھݨ والے فین، اللہ پاک تہاکوں رکھے سلامت۔ ملسوں ہک نویں ولاگ اچ۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ زندہ باد۔